ٺيڪ آ سائين ٺيڪ آ، توهان جو ڪم ٿي ويندو، ڪائي چنتا ناهي سائين. ها سچ سدائين سلامت هجي سائين. ڇا کپئي؟ موڪل کپي. سائين. سائين، مون کي سخت بخار آهي. ڊاڪٽر ٻه ڏينهن آرام ڪرڻ لاء هيء پرچي لکي ڏني آهي. مهرباني ڪري مون کي ٻه ڏينهن موڪل ڏيو. اري جي ٻه ڏينهن موڪل ڪندين ته هتي ڪم تنهنجو پيء ڪندو. حرام خور، ڪم چور، هل هل هلي پنهنجو ڪم ڪر. ۽ جي ڪم ڪندي مري به پئين ته هن ملڪ کي ڪوئي فرق پوندو؟ هين؟ اري تنهنجو لاش تنهنجي گهر وارن کي پهچائي ڇڏبو. هل. هلي هلي پنهنجو ڪم ڪار ڪر. ننڍيء ننڍيء ڳالهه تي موڪل کپيس. هه.